یو زنانا تا پوسو که دیا رسول اللہ زمانگا جرم سده من غلطی سکڑی دا گناہ سکڑی زکاسی دا سی بی جرم او بی گناہ خو اللہ سو جہنم تا نو ورارتی اللہ خوڑی رو انصاف والا ذات ان اللہ لا یظلم مثقال ذرۃ اللہ دا ذری پا مقدار مانے ہم پچا ظلم نکی اللہ ویسا پچا ظلم نکم خدا بندگان پا خپل ذات بانے پا خپل ظلم کی اللہ خوڑی رو انصاف والا ذات تے او خلق المحلت مور کی دا بس صبر شی دی گناہ دی گناہ نہ بس صبر شی او اخر ونی شی بس راوی نس نو یا رسول اللہ زم گناہ سره ویل چې موږ جهنم کې ډیر یو نبی صلی الله علیه وسلم تا په دغه حدیث کې دوا اسباب ذکر له بنیادی یو ته نبی صلی الله علیه وسلم دا ذکر کړ تکفرن اللعنه وتکفرن العشیر تاسو یو لعنت دیر وی وی پا خلق بانے مانا خیر دیرے کوئی لعنت پا عربی کی بعد عن الرحمہ خلق دا اللہ دا رحمت تلرے کول دیتو وی رکی لعنت تکفرن اللعنت تاسو خیر دیرے کوئی و تکفرن العشیر و تاسو دخفل خاون ناشکری کوئی او دا دوال خبری پا زنانوں کی واقع چڑی ریزی آتی او اغیر سا احتمام لدی خبری نکلی چیار دی نزانو ساتو منگا او حدیث کی حضرت الفاظ دی لو احسنتا الى احداهن دهرا ثم رات منک شیئا قالت ما رائیت منک خیرا قطو دخاون ناشکری خو ایدوم رکی کچرتا وی ترا ولی گی او دی سر طول عمر احسانات کے خیگڑے و سرکے او استا ندا سی و خبر و دا سی و کار ولی دا چاگر دے دا میزان موافق نئی نتا تا وی مار آئیت من کا خیرن قد تو ما چرتم ستان پا عمر کی خیر نئی درے او کل کل بکی دا سی الفاظ استعمال کی چی وی زکل دے کور تر آغلیم نوی زخو دا پلار دا طرف نو دا پلار دا کور نوی زدل تا آباد دے مئی تا مالا سرای کری دا بکی لانور دروغ ہم وی بے بکی کار دای چی دروغ سڑی ریو زی کئی کنا کله وایز په اور کې ولاړې مو کله فلان او کله فلان نک ټول مور سه احسانات کې خو د مزاج موافق کا کار دي چې ولا ونه کنه بیا وای ما ته نه خیر نه ایدلې نو نبی صلی الله علیه وسلم دای پوج فرمایي ملم یشکر الناس لم یشکر الله چا چې د مخلوق شکر ادا نه کړي د الله شکر نشي ادا کولې خزه چې د خاون شکر ادا نه کړي د الله شکر نشي ادا کولې ځکه جهنم ته بوزي ناشکری خدای الله خو نه ده اللہ شکر فخت ہے اور یہ حدیث کی داری چی ہوتے ہیں تکفرن اللعنا تاسو خیر دیر زیادی کوئی ہر شی تا خیری کوئی حال داری چی خیری کول بلا جواز یعنی بلا یو سبب بلا عذر خیری چا تا کول دادا ناریناو دا پارم جائز دری دادا زنانو دا پارم جائز دری زنانو کی دا صفر دیر دی قرآن کریم کہ اللہ رب العالمین فرمائی لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم دیار دیر تفسیرون دیو تفسیر پا گدا دی اللہ نخوا خی پا زور ویل دا بد وینا مراتین خیری کولی الا من ظلم او مگر کچاس ظلم کلی شوی دی مظلوم کستی نو مظلوم خیری کولی شی زکر اگر بل زینشت دی اگر بخبل زورت خبل پر یا دا بخبل اللہ تکی او دا مظلوم خیری زکر اللہ دیر زر قبلی اتق دعوت المظلوم فانه ليس بينه وبين الله حجاب ده مظلوم ده خیرون زانو سات زکه ده داود الله و ما بین کړه پرده نشتری یو روایت کی دار اگر چې مظلوم کله خیریو کی نو الله رب العالمین فرمای لانصرنک ولو بعد حين زب خام خاصا مدد کوم اگر کلک سات رستی هم مدد به خام خا کوم بلکہ روایت کی دمر پور راغلی اگر چی بازی سندون وائل کلام شترے اگر دار چی وید مظلوم دا خیرون زانو سا تیت تقی دعوت المظلومی ولو کان کافران دا مظلوم دا خیرون زانو سا تا اگر که کافرم دے چی کافر بانی ظلم کیا و خیری وکلی آم دے اللہ رانی سی گوئے دا اللہ مخلوق دے نو خیری دا چی ظلم دبانی نہیں شوی سبل سو جنیو بلا عذر بلا سبب تخیری کے ردیر نقصانات تی دے متعلق سا حدیث واری چند حدیث نبی صلی اللہ علیہ وسلم دا عظیم صحابی ابوبکر صدیق رضی اللہ عنہ چی پس صدیق نم بانی آ مشہور دے او دا لقب ہوتا نبی صلی اللہ علیہ وسلم ورکڑے
امام بخاری الادب المفرد کی حدیث نقل کرے یو پیر د غلام نا غلام پسکار پس یو لے گالے ایثار شدو تے خیری ہوتلی لعنت بھی نبی صلی اللہ علیہ وسلم کو اوردا نبی صلی اللہ علیہ وسلم تو فرمایا یا ابوبکر اللعانون والصدیقون کلا ورب الکعبہ ولعنت تو ان کے خیرے کو ان کے صدیقین تو صدیق بھی او خیرے کے کلا ورب الکعبہ ہجری دا سری شکی دے رب کعبہ میں دے قسمی تو بس صدیق ہانی او تو خیرے کے نغرا غوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم معذرت غواړم غلام آزاد زبدین پس شرطم خیری رکھوں صدیقیت او خیری کول غلام تا داو المنافات لري امام مسلم حدیث نقل کړی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی اللعانون لا یکونون الشفعاء یوم القیامت کم خلق چی خیری کی پورس قیامت دی سفارش نشی کولے دا سفارش تام دی محروم دی کم خلق چی خیر ڈیرے کئی دا خبر ٹول پا دی پسی کوم چی زمانگا خوین دی زمان کورنے کی سنانا دا خیر ڈیرے زیادی کئی دا حدیثون دی واوری واوروی اخبر کور کی خلقو تے واوروی ولی پیغمبر داور سبب تو جہنم کرد ولی معمولی خبرہ ندا دا معمولی خبرہ مش مارے چی آرہ بس مولی سے خجرن پا خیرو مائی تقریو کا اڑے زبردست تقریو کا نکور والتے بیان کا چر جہنم نے اللہ بچ کی اگر گیارہ پکور کے جہنم کارو نہ کہ تو خان دی اور تو تاسی کو رہی نہ معمولی خبر ہے نا لعنتیان خلق خیرو والا خلق دا سفارشیاں نشی کے لئے پورز قیامت یہ مطلب سے دی حدیث کبھی الفرس تنور دیر نیک ہمی تو دیر نیک ہمی لیکن امام نووی لی دی نور محدثی دوی دی شارحی دی کہ تو دیر نیک ہمی آو تو جنت تم لال چی خوچ استاخ پلوان دے استاخ زوی دے استاخ خزدہ استاخ پلار و مور دی پا دی جہنم واجب شوی دے استاخ سفارش محتاج دی تو سفارش جی کو دے مجھے استاخ پا مخ کستا مور استاخ پلار استاخ زوی جہنم تزی و تو تلی سی گورے استاخ خیر و خواجبانے یو سفر بان روان دی یو زنانا اگر پا او خبانی سوردو سسامان مامانی پی خودل دی ناغی سی بتنگ زی بانی وردو ناغی نشوت لینو دی شروع اکلا ویل اللہم لعنو اللہم لعنو یا اللہ لعنتو کبا دی اوخ بانی یا اللہ لعنتو کبا دی اوخ بانی نبی صلی اللہ علیہ وسلم دا سوک دا ازناناو و تچاو خود بیل دادا دا. نبی صلی اللہ علیہ وسلم تو فرمائل لا يصحبنا بعیر او راحلت علیہ لعنت من اللہ من سب اغا وخا اغا سرلی بزا من سنم الگری کی چپائی بنے لعنت داللہ دا یہ حدیث سے مطلب ہے امام طحاوی مشکل آسال کی رہی مطلب بیان کر رہے چھ نبی صلی اللہ علیہ وسلم دا خز و اپس لا چھ دا پا دیو سفر کے من سنم الگری کی دا بنی زی من سرہ ولغی وجم داوا چی حدیث کی داری چی کلا چو خیری وکی نو دا خیری لاری شی بر اسمان تا لاری شی بیز مکی تخکا تا لاری نو چی دا چا تی خیری کلی نو کپائی که زیوی نو ورشی پی پو کرنی نو پدبانی ورشی نو ولد سنو چی دا خیری دا دی پوج بانی دا خیری پا دی خزا واپس شو دا زمان زبا سفر کی دا نو دا دی دا لانت پوج بانی من چرت پا لانت کی واقعی نشو دا دی نو حسب تم رسی وادی دا اسپیرتو تم رسی وادی دا قشان واقعی اوپر حدیث کی امام مسلم نقل کر دا نبی صلی اللہ علیہ وسلم اپا سفر بانے روان دے رو یو کس پا اوخ بانے سور دے دا جہاد تروانے سفر خانے یو کس پا اوخی تخیرے کیولی نبی صلی اللہ علیہ وسلم او فرمائل دا بزمان سنی جویلی دا سڑے واپس کی دا پا دی اوخ بانے لعنت کوئی او دے زمان سر لعنتی کس مل گرے کی لعنتی کس مونگ زان سر نپریدو بیو تویلا اے خلقو لا تدعو علی اموالکم ولا تدعو علی اولادکم اے خلق خپل مالون تم خیرے مکوئی خپل اولاد تم خیرے مکوئی ولی لا توافقو من اللہ ساعتا یسألو فیہ عطان فیستجیبو لکم تا خپل مالون تم خیرے مکوئی خپل اولاد تم خیرے مکوئی ولی کہ دے شی پدس ٹیم کی تاسو خیرے وکی چا اگر ٹیم دو اجابت ہوئی دا سی ٹیمی چھپائے کہ اللہ خلق اللہ داغی سوالو نے قبل ای داغی خیرے و داغی دعا گا نے قبل ای کہ دے شی پدس ٹیم کی خیرے وکی چا اگر ٹیم دو قبل ای دلی بیا بطل سخا پے چھ خپل اولاد اغم دے تباہ و برباد خپل مال دے تباہ و برباد بیا بروس سخا پے